بلوچی ءِ لہتے شرک پالی لبزانی مانا ءُ بزانت۔ نبشتہ کار اشرف سربازی۔ لانک بندی یا سرین بندی۔ لانک ءِ بندگ یا سرین ءِ بندگ بزاں پہ مزنیں کارے ءَ تیار بیگ ءُ سرگرگ۔ چوش کہ اسحاق شمیم گوشیت، سرین ءَ بند ءُ گاماں زور پر دئے، ایش انت تئی کشک، ایشی ءَ تو نہ گندئے۔ اے قول انت میر چاکر رند ءِ، اگاں تئی سر تئی دست ءِ دل ءَ ایں، تئی منزل تئی راہ ءِ سرا ایں۔ ہما مردم یا مردماں کہ پہ جنگ یا کشت ءُ کوش ءَ سرین اش بستگ ءُ پہ جنگ ءُ کشگ یا پہ جنگ بیگ ءُ کوش ورگ ءَ ہچ چک ءُ پد نہ بنت، پہ ہماہاں اے لبز کارمرز بیت۔ ہندی زبان ءِ تہا لام بندی ہمے لانک بندی ءِ مانا ءَ دنت۔ فیروز اللغات اردو ءِ تاکدیم 107 ءَ ایشی ءِ مانا چوش نبشتہ انت، فوج ءُ لشکر ءِ یکجاہ کنگ ءُ پہ جنگ ءَ لانک بندگ۔ ہدامرزی سید ظہور شاہ ہاشمی سید گنج ءِ تاکدیم 727 ءَ اے رد ءَ نبیسیت، لانک بند گد یا پوستے کہ لانک ءَ بند انت ئے، تپنگی مردم۔ گلمید یا گلمود۔ مردین یا جنین آدمی کہ بے نکاح ءَ گوں یکدگرے ءَ وپت ءُ واب بکنت، گڑا آ دوئیناناں یک پٹ یا پچیں جاگہے ءَ کارنت ءُ چہ یکدگرے ءَ یک کرا اوشتاریننت ءُ پدا شریں ءُ دونگی ہاک ءَ گوں پسی موداں ہور ءُ تہور کننت ءُ میننت ءُ رندا چہ پاد ءِ پنچاں داں زنوک ءِ چیرا چار کنڈی ئیں منکے ءِ وڑا شر ءُ بز دوننت۔ اے دونتگیں گل ءُ مید چہ پاد ءِ پنچاں بگر داں گردن ءَ آیانی تمامیں جان ءَ انچش پرنچنت کہ اوشتاتگیں جاگہ ءَ آیانی ساہ گوں کوکار ءُ سلوات ءُ چیالاں سدیت ءُ در کیت۔ گل میل۔ گل میل، میل حقیقت ءَ چہ دپ جنگی ءُ مڑگ ءَ ابید لک ءُ مکیں چیزا گوشنت ءُ گل میل ہم منی دل ءَ ہمے گل مید انت۔ بلے گوں اے فرق ءَ کہ گل مید یا چار کنڈیں منکی ءُ گل میل چہ چپ ءُ چاگرد ءَ گردیں منکی۔ چر۔ چر دراجیں کلا گوشنت کہ آئی ءِ تہا آس روک کننت ءُ چیزے پچنت یا گوشت سجی کننت۔ مالد ءِ ہم دودے کہ خلیفہ ءِ جند یا چہ آئی ءِ اجازت ءَ یک مریدے پالوشتگ، بزاں پاش پادا ماں انگر ءُ اشکراں مان دنت۔ بلے گیشتر یک شرکپالی دودے کہ لوگانی دیما یک پچیں جاگہے ءَ کساس دستے ءِ جہلی ءَ دراجیں کلے کوچنت ءُ آس روک کننت۔ وہدے کہ دار سچنت ءُ اشکر بنت، اشکراناں کل ءِ تہا تالان کننت ءُ ہما مردین یا جنینے کہ آئی ءِ سرا کشگ یا دزگ یا دگہ انچیں مزنیں تہمتے جنگ بوتگ، آئی ءِ جان ءَ شودنت ءُ پاک ءُ پلگاریں گد گورا دئینت ءُ ہمے کل ءِ نزیک ءَ کارنت۔ ہمے کار ءِ خاصیں مردمے کہ اگاں نامانندہے ہم بہ بیت، آئی ءَ ملا گوشنت۔ پیسرا تہمت بستگیں مردم ءَ ہما ناشریں کار ءِ کنگ یا نہ کنگ ءِ جست ءَ کنت۔ اگاں آئی ءَ وتی سرا جتگیں تہمت نہ منت ءُ دروگ گوشت، گڑا آ ملا آس ءِ ہمے سہریں اشکر ءُ جلاں پیر ءُ پیغمبرانی دروہی ءُ گوندو دنت ءُ گوشیت کہ اگاں اے مردم ءِ سرا جتگیں تہمت دروگے، گڑا شما اشکر ءُ ہنگر چو نمرود ءِ مان داشتگیں آسا کہ پہ حضرت ابراہیم ءَ گل ءُ گلزار بوتگ ات، انچوش اے مردم ءَ ہم ہچ پرواہ مہ بات۔ بلے اگاں اے مردم میاریگی، گڑا شما بزانت ءُ ایش۔ چہ اے سوگند ءُ گوندو ءَ رند، ہما مردم ءَ پرمائیت کہ کوش ءُ موزگاناں در بکنت ءُ ہمے کل ءِ دراجی ءَ اشکرانی سرا پاد شپادا چہ اے سرا داں آ سرا بروت۔ اگاں آ مردم ءِ سرا جتگیں تہمت دروگے بہ بیت، آئی ءَ ہچ پرواہ نہ بیت ءُ اشکر ءُ جلانی سرا پہ کل ءِ اے سرا بگر داں آ سرا پہ وش ءُ وشدلی گوزیت۔ بلے اگاں آ گناہگار ءُ میاریگ بہ بیت، گڑا اشکرانی سرا پاد ءِ ایر کنگ ءَ گوں آئی ءِ پاد ءِ دل چیژگ ءَ توار کنت ءُ پیلوشیت و آ دہ دیا وتی پادا دزیت و یک کر بیت۔ نال دیگ یا نال ورگ۔ ہندی زبان ءَ نال روت ءِ ہما چنڈا گوشنت کہ مات ءِ لاپ ءِ تہا گوں چک ءِ ناپگا ہور انت و چک ءِ بیگا رند آ روتا برنت و یک کرا کل کننت، دانکہ مردم آئی ءَ پادانی چیرا لگت کت مکنت۔ لہتے جنیں آدم وتی لاڈک و ناز پہازیں مردیں چکانی ناپگ ءِ برگا رند چک ءِ ناپگ و مات ءِ روت ءِ ہمے ہوریں چنڈکا ماں سیاہیں بندیکیا کماینت و پہ شرک و پال چک ءِ پاد ءِ پنچا بندنت، دانکہ حسدی و بدواہیں مردم آئیا نظر مکننت۔ چہ ایشی ابید بلوچانی تہا نال ءِ جنگ ءِ دگہ دودے است کہ آ وتی لوگ ءِ دروازگ ءِ ڈنی نیمگ ءَ کوہنیں اسپی نالے درنجنت، تاکہ ہچ پیمیں جن و جاتوگ یا دگہ بدیں روحے ماں لوگ و دوار ءَ پترت مکنت۔ بلے بلوچی ءِ نال بے آ عربی زبان ءِ ہما نحل انت کہ نیم گردیں یا نیم دائرہ بزاں سیمی سرکل ءِ وڑیں آسنے کہ اسپ یا دگہ لہتے چار پادانی سرمبانی چیرا گوں چار کنڈی ئیں میہاں جننتی، دانکہ اولاکانی پادانی سرمب مسوونت۔ بلے بلوچی ءِ نال دیگ یک دگہ ہدیگیں و سکیں کوہن و قدیمیں بلوچی دودے کہ راست و دروگا ٹک و درا کنت و پیش داریت۔ آ اے ڈولا کہ اسپ ءِ آسنی نالے زورنت و آس ءِ تہا کننت۔ وہدے نال چو اشکرا سہر تریت، گڑا چر ءِ دود ءِ پیما جان ءِ شودائینگ و پلگاریں گدانی گورا دیائینگ و دزنواز گرائینگا پد تہمت جتگیں مردما آس ءِ نزیکا کارنت و پدا چر ءِ دود ءِ دابا تہمتی ئیں مردما ملا پنت و نصیحت کنت۔ اگاں آئی ءَ نہ منت، گڑا ملا گوں امبر بزاں چمٹو ءَ ہما سہریں نالا چہ جلاں کشیت و گوندو دئیگا رند کمکے ملکی روگن آئی ءِ سرا درنز دنت۔ گوں روگن ءِ ترنزاں آ سہریں نال برانز گریت و زبانک جنت و لمبکی چست بنت و ملا ہما لاڑیں نالا تہمت جتگیں مردم ءِ دست ءِ دل ءَ ایر کنت۔ آ مردم اگاں وتی دست نہ دزت و پیسکگ ہم نہ کت و آئی ءِ دست ءِ لسہیں دل ءَ ٹکے ہم پر نہ بوت، گڑا مردم زاننت و دلجم بنت کہ آ مردم الما بے گناہ و بے میار انت۔ بلے اگاں آ مردم ءَ سہریں نال ءِ دستا کنگ ءِ وہدا وتی دست دزت یا دستی چیشگ ءَ پلشت، گڑا مردم صدق و دلجم بنت کہ آ مردم گناہگار و میاریگ انت۔ ملکی روگن و نگرہیں مندریک۔ چر و نال ءِ وڑا ملکی روگن و نگرہیں مندریک ہم گوندو دئیگ ءِ یک ہادیگیں بلوچی دودے۔ اے دود ءِ تہا ہم تہمت جتگیں مردم ءَ پیسرا غسل دئینت و نمازی ئیں گد گورا دئینت و چہ پیسرا گیشینتگیں جاگہ ءَ ملا ءِ گورا کارنت۔ اے پتر و دیوان ءَ ملا تہمت جتگیں مردم ءَ پیسرا پنت و سوج دنت کہ حقین ءَ بگوشیت۔ اگاں آئی ءَ منت و ہیر، اگاں نہ منت ئے، گڑا یک ملزی، بزاں میٹلک چیزے کاسگی ءِ تہا لاڑ و جوشیں ملکی روگن مان کننت و یک نگرہیں مندریکی ہم کاسگ ءِ تہا دور دئینت و ملا ہما دمانا تہمت جتگیں مردم ءَ پرمائیت کہ بسم اللہ بوانیت و ماں سہریں روگن ءَ دست ءَ مان بدنت و مندریک ءَ در بیاریت۔ اگاں تہمت جتگیں آ مردم بے گناہ و بے میار انت، چہ لاڑ و جوشیں ملکی روگن ءِ کاسگ ءَ مندریک ءَ انچش در کنت، چوش کہ چہ نیمگ ءَ مود ءِ ٹالے ءَ کش انت و آئی ءَ ہچ پرواہ ہم نہ بیت۔ بلے اگاں آئی ءَ ناشریں کار کتگ و میاریگ انت، گڑا آ مردم ءِ لنکک و دست ءِ دل لڑیت و پوست موش موش بیت۔ ماسگ۔ ماسگ ءِ بندگ اے پیما انت کہ مچ ءِ پیش ءِ ہپت بارگیں ٹال زورنت، ہور تور کننت و گوندو دئینت۔ انچو گوشنت کہ وہدے کہ حضرت علی گوں کافراں پہ جنگے ءَ رہادگ گپتگ ات، گڑا بی بی فاطمہ ءَ ماسگ بستگ ات و دنیا ءِ تہا اے اولی ماسگ ات کہ بندگ بوتگ ات۔ بلے منی دل ءَ ماسگ چہ اسلام ءَ پیشگیں بلوچی دودے۔ البت چہ اسلام ءَ رند انوں کہ بلوچی ماسگ بندنت، گڑا ماسگ ءَ حضرت علی و بی بی فاطمہ و دگہ پیر و پیغمبرانی گوندو ءَ دئینت، تانکہ ماسگ حق و حقیقت ءَ پدر بکنت۔ چہ بندگا پیسر ماسگ ءِ پیشانی ہما اورتوریں ٹالاناں چہ میانجینا لپین انت، انچو کہ ٹالانی سر ہپت ءِ بدلا 14 بنت۔ چہ پیشانی 14یں سراں 12 سراں گوں یکے دومیگا انچو گرہن دئینت کہ گوں آئی ءِ الکاپگا گرہن پچ بہ بیت۔ بزاں گوں یک دگریا گک دئیگ ءِ وہدا چہ پیشانی سراں دو سر پشت گیجنت و آیانا گک نہ دئینت۔ نوں ماسگ ءِ گرنچ داتگیں پیشاں دستانی دلا شر لتارنت و یک رندے پدا آئیا راستی و حقیقت ءِ گوشگ ءِ سوگند و گوندو دئینت۔ دستانی دلا اف و چف کنگا رند ماسگا میزان میزانا زمین ءِ سرا ایر کننت۔ ماسگ کہ گرن دئیگ ءِ وہدا دوئیں دستانی دلا شری ءِ سرا مشگ و لتارگ بوتگ، زمین ءِ سرا ایر بیئگا رند چہ وتی سچی مچی حالتا در کیت و پچ روان بیت و دمانیا رند سرکم گریت و اوشتیت۔ آئرا ماسگ جنوک چہ ماسگ ءِ گرہن ءَ نداتگیں سراں یک سرے گوں وتی دست ءِ ماتی لنکک و آئی ءِ کش ءِ بزاں شہادت ءِ لنککا چست کنت و چاریت و ماسگ ءِ داتگیں پسہا گوشیت۔ چہ ماسگ ءِ پیشانی اولی گرہن دئیگا بگر داں آخری گرہن دئیگ و دم و چف کنگ و زمین ءِ سرا ایر کنگا ماسگ بندوک بازیں دعا و ثنا کنت و ہمے پیما ماسگ ءِ پچ روگ ءِ وڑ و ڈول ءِ نام و فنی اصطلاح بزاں ٹیکنیکل ٹرمز باز انت کہ آ درستانی گوشگ و ریس و پریس کنگا موہ و وہد پکار انت۔ پال جنگ یا پال گرگ۔ پال بیہا عربی زبان ءِ ہما فال انت کہ آیوکیں روچانی حال و احوالاں معلومدار بئیگا گوشنت۔ اے رواج و ربیدگ چہ آدیگیں وہداں ماں دنیا ءَ بوتگ و است انت۔ پال گرگ ءِ راہدار وڑ وڑین انت کہ چہ آیاں لہتے چش انت۔ گوں تسبیح ءِ دانگاں۔ تسبیح بزاں بیڈز ہم بیہا عربی زبان ءِ تسبیح انت کہ خداوند تبارک تعالی ءِ پاکی و پلگاری ءِ گوشگ ءِ واسطہ کارمرز بیت کہ زبان ءَ ابید دل ءِ تہا ہم گوشگ بوت کنت۔ تسبیح ءِ دانگ ہورت و گرد انت کہ پہ مایگ بزاں کمایگا آیانا چہ میانجینا ٹنگ و تمکی پر کننت۔ تسبیح گوں بازیں چیزاں اڈ کنگ بیت، چوش کہ سلاہ و ال و گچیں گل، گل رمی، بزاں کلے ءِ پیما ٹنگ کنگ و چرپناکیں درمان و دارگانی تہا مان جنگ و روچ ءِ سرا ہشک کنگا رند مزنیں چلے ءِ تہا پچ انت، دانکہ مہر و محکم بہ بنت۔ اے دانگاں آئر سرا 33، 100، 1000 یا کمتر و گیشتر دانگانی تہا کماینت و بہائش کننت۔ ہر تسبیح ءَ دو شاہد و یک پیش امامے مان کننت و پہ زیبناکیا پیش امام ءِ سر گوں بندیکاں اڈ کتگیں یک پلے ہم پر کننت۔ تسبیح گوں وڑ وڑیں چیزاں پیم کنگ بیت، چوش کہ پلاسٹک، دار، لہتے جر و دار و کاہ و درچکانی بر یا کہربا ءِ وڑیں گران قیمتی ئیں سنگ و ڈوک و دگہ دگہ۔ پال گروک آیوکیں مردما پرمائیت کہ وتی دل ءِ تہا نیت بکنت و پدا تسبیح ءَ دوئیں دستانی دل ءَ مشیت و لتاریت۔ تسبیح ءَ سوگند و گوندو دنت و پچپ کنان ءَ زمین ءِ سرا ایر کنت و رندا پال گروک دعا ءِ وانگ ءَ رند پدا تسبیح ءَ زوریت و اے سر و آ سر ءِ میانجین ءِ لہتے دانگاناں جپت جپت ءَ گیشینیت۔ جپت یا تاہ ءِ دانگ کہ پشت کپیت، ہمائی ءِ پنک ءَ پال ءِ پسہ ءَ دنت۔ گوں نہت ءَ پال گرگ۔ گوں نہت بزاں نخود، چنا یا مٹر یا انچوشیں دگہ دانگاں پال گرگ ہم تسبیح ءِ دانگانی پال گرگ ءِ وڑا انت۔ تہنا فرق اش انت کہ تسبیح ءِ دانگ کمایگ بوتگ انت، بلے نہت ءِ دانگ کمایگ نہ بوتگ انت و دانگ دانگ انت۔ اے دانگاناں زمین ءِ سرا یکجاہ ایر کننت و رندا پال جنوک دعاہے وانیت و چہ دانگانی مچ ءَ پنچ دانگ کشیت و یک کرا ایر کنت و پدا حساب جنت و پالا کشیت۔ گوں قہوہ ءَ پال گرگ۔ گوں قہوہ بزاں کاپی ءَ پال جنگ نہ کہ بلوچی دودے و نہ کہ کہوا بلوچستان ءَ کشگ و چنگ بیت، بلے چاہ ءِ ڈولا کہوا ءِ ورگ ءِ رواج بلوچستان ءَ ہم است انت۔ گوں کہوا ءَ پال گرگ ءِ پیم و راہداری پیما انت کہ پال جنائینوک پالگر ءِ گورا روت و گوشیت کہ منی پالا بچار۔ پال جنوک یک کسانکیں فنجانے بزاں پیالہ ءِ تہا کہوا ایر ریچیت و پہ ورگ ءَ آئی ءَ دنت۔ تہلیں کہوا ءِ ورگ ءَ رند آ پال جنائینوک فنجان ءَ شکوندیم ایر کنت۔ کمکے دیر ءَ پد کہ فنجان ءِ تہا سرتکگیں و لچتگیں کہوا اوشنت، گڑا چہ ہمیشاں ماں فنجان ءِ توکی نیمگ ءَ لہتے چوٹ و چپوٹیں کشک پیم بیت۔ گڑا پال جنوک ہمے چنگ و چوٹیں کشکاناں وانیت و آئی ءِ آیوکیں روچانی حال و احوال ءَ گوشیت۔ گوں بالی مرگاں پال گرگ۔ گوں بلبل یا چہ آئی ءَ ہم کسان جونتر و رنگ و پرنگیں بالی مرگ و چاپ بوتگیں ورق و کارڈا ہم پال گرگ ءِ رہبند اے وڑا انت کہ بلوچستان ءِ مزنیں شہر و بازارانی ہما راہانی سرا کہ مردمانی روا گیشتر انت، یک و دو مردم نشتگ انت، مردماناں پہ بہت و نصیب ءِ چارائینگ ءَ گوانک جننت۔ آیانی دیما یک کسانیں کبسے بزاں پنجرہ ایر انت کہ آئی ءِ تہا یک و دو دانگ بلبل یا دگہ ہورت جونیں بالی مرگ انت۔ و آئی ءِ کشا یک چار کنڈی ئیں درپ ایر انت کہ آئی ءِ تہا لہتے لفافہ انت و لفافہانی تہا چاپ کتگیں کارڈ مان انت۔ اے بالی مرگانی بانزلانی ہما ٹال کہ گوں آئی ءِ زورا بال کت کن انت، چہ پیسرا چنگ بوتگ انت و دانکہ بال کت مہ کن انت۔ پدا آیاناں رامگ کنگ و ہمے کارڈانی درچنگا ہیلدار کنگ بیت۔ ہر کسے کہ وتی پال ءِ چارائینگا آہانی گورا روت، گڑا کلدارے گبرے ہرچی کہ جوازتی بہ بیت، مرگانی واہندا دنت۔ مرگ واہند چہ کبسا مرگ ءَ کشیت و دو سے دانگ چینک آئی ءِ دپا دنت و مرگ ءَ پہ لپاپہ ءِ آرگ ءَ یلہ دنت۔ مرگ چہ درپا بازیں لفاپہاں یکے گچین کنت و پالگر ءِ دستا دنت و وت سٹ کنت و پدا کبس ءِ تہا روت۔ پالگر چہ لپاپہ ءِ تہا چاپ بوتگیں کارڈا کشیت و آ مرد ءِ دیما وانیت و وتی منا آ مردم ءِ بہت و طالع ءَ کشیت۔ حافظ شیرازی ءِ غزلانی پال۔ خواجہ شمس الدین محمد کہ حافظ شیرازی ءِ نام ءَ نامدار انت، آئی ءِ تخلص حافظ پہ اے ہاترا بوتگ کہ آئی ءَ تمامیں قرآن شریف پہ دل یات بوتگ۔ ایران ءِ مردم حافظ شیرازی ءَ لسان الغیب بزاں غیب ءِ حالانی پدر کنائینوک ہم گوش انت۔ ہمے سبب انت کہ ایران و دگہ فارسی گوشوکیں ملکانی مہلوک چہ آئی ءِ غزلانی کتاب دیوان حافظ ءَ پال کش انت۔ آ اے ڈولا کہ کتاب ءَ زورنت و چک انت و چماں دارنت و دل ءِ تہا نیتے کننت و پدا کتاب ءَ چہ یک جاہے ءَ پچ کننت و ہما تاک ءِ راستی نیمگ ءِ پربند ءَ وتی بہت و نصیب ءِ پال زاننت۔ اے گپ دلگوش کرزیت کہ حافظ شیرازی ءِ ہرچ غزلے وتی جاہ ءَ یک جتائیں و گستائیں موضوع و بنگپے کہ کتاب ءِ یک تاکدیمی ءِ کساسا بیت۔ گوں جوا ءِ پتایاں پال۔ گوں جوا ءِ لیب ءِ پتایاں کہ 52 دانگ انت، ہم پال گرگ بیت۔ پال گرگ ءِ راہبند ءِ ریس پر ریس کنگ و 52یں پتایانی کار و کارپدانی سرپد کنائینگ ءَ مزنیں وہدے پکار انت۔ پہ ہمے ہاترا چہ جوا ءِ پتیاں پال گرگ ءِ بابت ءَ وتی گپ ءَ ہمدا گونڈ گراں۔ دست ءِ کشکانی پال۔ دست ءِ کشکانی چارگ بزاں پامسٹری و آیوکیں روچانی پیشگوشی ءِ رواج چہ ہما عہد و قدیمیں زمانگاں تمامیں دنیا ءِ قومانی تہا بوتگ و انگت ہست انت۔ بلے انوں اے کار مزنیں علم و زانشتی ءِ رنگ ءَ دیما اتکگ و دنیا ءِ مزن مزنیں ملکانی مزن زانتجاہ بزاں یونیورسٹیانی تہا داں پی ایچ ڈی ءِ حد ءَ ہم وانینگ بیت۔ دست ءِ دل ءِ کشکانی چارگ بزاں کف بینی اے وڑا انت کہ پال چاروک ہما مردم ءِ چپی دست ءِ دل ءَ وتی راستی دست ءَ گریت و ہورت ہورت ءَ آئی ءِ دست ءِ دل ءِ کشکاناں چاریت و ٹپاسیت۔ وتی علم و زانشت ءِ ردا آئی ءِ آیوکیں روچانی حال و احوالاں گوشان کنت۔ استارانی وسیلہ ءَ پال گرگ۔ استار زانتی کہ آئی ءَ انگریزی ءَ آسٹرولوجی گوشنت، شی ءِ علم و زانت ءِ تاریخ ءِ سر انچوش دور انت کہ گوں انسان ءِ وتی جند ءِ تاریخ ءَ ہور و ہمگرنچ انت۔ آدگیں بلوچاں وہدے شپاں وتی راہ گار کتگ، گڑا گوں ہمے استارانی راہشونی ءَ وتی راہ و منزلش درگپتگ۔ چہ ہدیگیں کرن و زمانگاں بگر داں اے وہدی استار زانتی ءِ علم و زانشت انچو دیما شتگ کہ مروچی انسان ءَ ماہ ءِ سرا پاد ایر کتگ و آئی ءَ سرگوز کنگ ءَ رند نوں مشتری ءَ را لگت دئیگ ءَ واہگدار انت۔ بلے ادا منی مقصد و مراد استار زانتی ءِ علم و زانشت ءِ بابت ءَ گپ جنگ نہ انت، بلکہ منی مراد مردم ءِ آیوکیں روچانی حال و احوالاں معلومدار بیگ ءِ واستہ چہ استاراں پال گرگ ءِ بابت ءَ تران کنگ انت۔ انچوش کہ ہرچ قومے و ملکے ءِ سالانی ماہ 12 انت و ہرچ ماہ ءَ وتی جند ءِ خاصیں نامے است انت۔ ہمے وڑا انسانانی بہت و تالہ ءِ استار ہم 12 دانگ گیشینگ بوتگ انت کہ آیانی نام ہم چہ یکدگرے ءَ جتا انت۔ ہما روچ ءَ کہ مردم چہ مات ءِ لاپ ءَ پیداک بیت، استار زانت، بزاں ستارہ شناس، نجومی، جوتشی، گوں رمل و استرلاب ءَ ہما سال و ماہ و روچ و ساہت و دمان ءِ استار ءِ حساب ءَ جنت و مردم ءِ پال ءَ کشیت و آئی ءِ آیوکیں روچانی حال و احوال ءَ گوشیت۔ کپتاگ۔ کپتاگ پس ءِ بردست یا بردست، بزاں کوپگ ءِ پشتی نیمگ ءِ ہما چیری ہڈ ءَ گوشنت کہ نازرک و پتن انت۔ پروفیسر عبدالصبور بلوچ وتی کتاب شرک و پال ءِ تاکدیم 232 ءَ آدینہ گنگ ءِ پربند و عبدالقادر خان لغاری ءِ نبشتگیں کتاب تاریخ ڈیرہ خان ءِ دومی جلد ءِ تاکدیم 106 ءِ حوالہ ءَ نبیسیت۔ علم دست شناسی ءِ ڈولا مردماناں اے ہبر ءِ سرا ہم ستک انت کہ سیاہ پس و اسپیت پس ءِ کپتاگ ءِ ہڈ ءِ کشکانی چارگ ءَ آؤکیں روچانی حال و احوال زانگ بوت کننت۔ آ دیمترا نبیسیت، گوں بردست ءِ پتنیں ہڈ ءِ کشکانی چارگ و ٹپاسگ ءَ وشی و وشحالی، غم و غرصت، جنگ و جیڑہ، ہور و ہار، گوات و لوڑ و توپان، مردمانی آسودگی و دل تپرکئی و آؤکیں روچانی ایدگہ حال و احوالانی پیش گوشی کنگ بیت۔ آ نبیسیت کہ چین، منگولستان و دگہ بازیں ملکانی تہا کپتاگ ءِ چارگ ءِ رواج ہنگت ہم است و برجاہ انت۔ کپتاگ ءِ چارگ ءِ وڑ چش انت کہ نوک ہلار کتگیں پس ءِ بڈ دست ءِ پتن ہڈ ءَ انچیں وڑے ءَ جتا کننت کہ کارچ یا دگہ بروک و ککروکیں چیزے ہچ ڈولے ءَ گوں آئی ءَ گون مئیت۔ چہ کپتاگ ءِ جتا کنگ ءَ رند آئی ءِ سرا لچتگیں گوشتاناں پہ تہمبل میزان میزان ءَ انچش لوڑیننت و گیشیننت کہ کپتاگ ءِ پتن و نازرکیں ہڈ ءَ سچنی دمکے ءِ کساس ءِ ٹک یا کشکے مان مئیت۔ کپتاگ ءِ ہڈ کہ شری ءِ سرا سپا و سلاہ بیت، گڑا آئی ءَ دیم پہ روچ ءِ رژنا کننت و چارنت۔ چہ آئی ءِ تچک و چوٹیں کشکاں ہور و گوات، دنز و لوڑ، ہار و ایروپ یا دگہ انچشیں خدائی رحمت و زحمتانی اندازہ ءَ جننت۔ بنگ وری۔ بنگ کہ فارسی ءَ بنگ، ہندی و اردو ءَ بھنگ و انگریزی ءَ ہیمپ گوشگ بیت، بہ ءَ پہلوی زبان ءِ لبز مانگ انت۔ ہما مردم ءَ کہ سرترگ بگریت یا چوٹ چپوٹ و میزان میزان ءَ راہ ءَ بروت، مرچیگیں فارسی ءَ ہم آئی ءَ منگ گوشنت۔ بنگ بندر ءَ شہدانگ، بزاں پپی ءِ نوک رستگیں تاک و پل و نازرکیں شاہ و لمبانی چپتگ و درشتگیں آرتینک، بزاں سفوپ یا پوڈر ءَ ہم گوشنت کہ باز جاگہ ءَ چیلیم ءِ سرکیل یا پائپ ءِ تہا کنگ و پدا آئی ءِ سرا اشکر ءِ کٹنگ، مزنیں ڈک و جلے ءِ ایر کنگ ءَ رند آئی ءَ تمباک ءِ وڑا کشنت۔ انسان ءِ مغز ءِ سرا اثر کنوکیں زہر، سم یا ٹاکسن ءِ سوب ءَ بنگ مردم ءَ ادارکائی بے سار کنت، بلے ٹپ ماں ٹپ ءَ کارمرز کنگ ءَ مردم ہیلدار یا ایڈکٹ بیت و چہ آئی ءِ نشہ ءِ لوپ ءَ در کپت نہ کنت۔ بنگ ءِ آپینک یا لیکویڈ ءَ بنگ آپ گوشنت کہ شراب ءِ ڈول ءَ تنگگ بیت۔ مردم ءِ سار و ہوش ءَ چہ سرا بارت و آئی ءَ ہنوش کنت۔ آدگیں زمانگ ءَ بلوچستان ءِ حاکم و سردار و میرانی دیوان ءِ تہا بنگ ءِ ورگ و وارینگ ءِ رواج و رہبند چہ شراب ءِ ورگ و وارینگ ءِ دود و داب ءَ گیشتر بوتگ۔ بلوچستان ءِ تہا بنگی ئیں مردم قدیمیں وہدانی پیما انو ہم بنگ ءِ تاک و پلاں ماں وانگ یا دان چوپ ءَ کننت و آیانی سرا آپ درنز دئینت و ساینت و چوپنت و پدا گوں دگہ آپاں ہور تور کننت و ورنت کہ اے وڑا پیم کتگیں بنگ ءِ نقصان پہ مردم ءَ سک باز انت۔ بلے ہما بنگی کہ پہتہ و ہژیار انت، آ گوں بنگ ءَ ہور ماں دانچوپ ءَ ایر، پستہ، بادام و شیر ہم ہوار کننت و چوپنت کہ اے وڑا بنگ ءِ ورگ ءِ ضرر و زیان کمتر بیت۔ کوہانی شم و گورشماں رستگیں بنگ ءَ کوہ بنگ بزاں کوہی بنگ گوشنت کہ آئی ءِ نشہ چہ اے دگہ بنگاں گیشتر انت۔ یک دگہ ہبرے باید انت گوشگ بیت، آ اش انت کہ بنگ ءِ ورگ ءَ رند مردم ءِ دل ءَ وش و وشحال کنوکیں پگر و ہیال کاینت و باز کندیت و ہبر کنت۔ بنگ وارتگیں مردم ءَ تن باز گیپت و برے برے آ چہ تن ءَ ہلاہوش بیت۔ امپاس کنگ۔ پس، گوک، اشتر و ہمے وڑیں رومست کنوک و رامگ بیوکیں و دگہ ہلار و لوگی حیوان و دلوتانی دارگ چہ عہدیگیں وہد و زمانگ ءَ است انت۔ اے بلوچانی خاص کوہستگاں جاہمنندیں بلوچانی بیہی پیشگ بوتگ۔ آیانا اے حیوان و دلوت چو وتی چکا دوست بوتگ انت۔ آ مردمانی زند گوں ہمے حیوان و دلوتاں، خاص گوں اسپیت پس و سیاہ پسانی ساٹگ و سمارگ و چیٹگ و رودینگا پہ وشی و وشحالی گوستگ و مروچی ہم کوہمنندیں بلوچ اے پس و گورانڈانی ہلار کنگا رند آیانی گوشتا پچنت یا گرادنت و سرتکگیں آمگیں گوشتا تباہک کننت کہ آہانی ماہانی توشگ انت۔ ہمے حیوان و دلوتانی شیراں تاجگی ءَ گرادنت و ورنت و سرتکگیں شیرانی تہا پنیر باد ءِ سول ءِ سورچکیں دانگ ءَ پہ آ مات بزاں پنیر مایا یا رینٹ مان کننت کہ شیر ءَ بادینیت و پنیر کنت۔ یا ہمے شیران ءَ بزیں و سلہیں گد ءِ پیلکے ءِ تہا کننت و درنجنت دانکہ آیانی دوگ ءَ پٹ پٹ ءَ برچنت و بوشنت۔ پدا جوزے ءِ کساس ءَ گلڑ گلڑش کننت و گدان ءِ پشتی تک ءَ چیر گیتکگیں سلہیں گدی ءِ سرا تاپش کننت کہ پہک ءَ ہشک و ترند بیگ ءَ رند شیلانچ بنت۔ پنیر و شیلانچ ءَ ابید بلوچ اے شیراں مستگ، دوگ، نیمگ و روگن ہم کننت۔ سالے یک دو برا پسانی مودانا چننت و چہ ہما موداں ہر ءِ پالام، گدان، ڈولداریں ارجین، نقش و نگار، جل و ٹکٹگاریں ارسک اڈ کننت۔ ہلار کنگا رند گوں سیاہ پس ءِ پوستا مشک، کلیگ و اینزک پیم کننت۔ وتی ساٹتگ و رودینتگیں ہمے حیوان و دلوتانی جند یا چہ آیانی شیر و مود و پوستاں، تاں اے کہ آیانی لڈ و پومڑ و سمات ءِ بہا کنگا ہر زرے کہ آیاں رسیت، آ گوں ہما زراں وتی روچ و روزگارا پہ وشی و وشدلی گوازیننت۔ ہمے سوب انت کہ کوہمنندیں بلوچاناں پس و گورانڈ چو وتی ساہ و نپسا دوست بنت و چہ آیاں یکے ءِ گار بیگ آیانا سک توریت۔ پہ ہمے ہاترا اگاں کوہمنندیں بلوچے ءِ پسے داں روزردا واتر مہ کنت و گار بہ بیت، گڑا آ پسا ہمپاس کننت۔ اے بابت ءَ بلوچانی ستک اش انت کہ ہمپاس کتگیں پس و اولاکا ہچ ڈولیں رستر دپ جت نہ کنت، وارت نہ کنت۔ اگاں رستر ہمپاس کتگیں دلوت ءِ نیمگا بچاریت، گڑا چہ قرآن شریف ءِ ونتگیں و دم کتگیں سورت و آیاتانی برکتا آئی ءِ چم بے میم بنت و آئی ءِ بوچنگ و شونکگ ءِ جوازت ہم پہکا گار بیت و رستر پشتا مان دنت و روت۔ ہمپاس تھنا ہما کس کنت کہ ہمپاس ءَ بلد بہ بیت۔ آ مردم کہ گاریں پس و اولاکاں ہمپاس کنت، چہ درستاں پیسر آ وتی دز نمازاں نوک کنت و پدا کارچ، جمبیا، داس یا انچیں بروک و تل کنوکیں دگہ آسنے زوریت و سلہ و تچکیں زمین ءِ سرا گوں ہما تیزیں کارچ ءَ گردیں کشکی کشیت و آ کارچ ءِ سرک ءَ زمین ءِ تہا کلہے کل کنت و گڑا سورہ فاتحہ، یاسین و احد، بزاں قل ہو اللہ و احد، احد ءِ سورتاں وانیت و کشک ءِ تہا کلیں کارچ ءِ سرا دم کنت۔ ہمے کارا بلوچ ہمپاس گوشنت۔ کرش و روگن ءِ سوگند۔ کرش ءِ بابت ءَ ہدامرزی سید ظہور شاہ ہاشمی سید گنج ءِ تاکدیم 619 ءَ نبیسیت، بلوچ ہما ریال ءَ گوشنت کہ مشکت و زیردستیں ملکانی مستریں زر انت۔ اے کرش بندر ءَ آسٹریا ءِ سرکار ئیگ انت۔ عرب ایشی ءَ ریال فرانسی ءَ ریال نمسائی گوشنت۔ بلے منی دل ءَ آ اشرفی بوتگ کہ بلوچاں کوش گوشتگ۔ مروچی ہم اگاں کسے پہ دگہ شہر و ملکے ءَ تر و گرد ءَ روگ ءَ بلوٹیت، گڑا آئی ہمسروک چہ آئی ءَ جست کننت کہ باریں ترا کوش مرشے گون انت کہ پہ سیل و سواد ءَ دگہ ملک و شہراں روگ ءَ ئے؟ پیشی زمانگ ءَ چہ کاگدی کلدار ءَ پیسر دنیا ءِ ہرچ ملکے ءِ تہا سہر و طلا ءِ ٹک، سکہ، چوکہ انگریزی ءَ گوشاں اسٹیمپڈ کوائن ءِ رواج بوتگ کہ آ ملک ءِ مستریں زر لیکگ بوتگ۔ انگلستان و آئی ءِ دست ءِ چیریں ملکانی تہا آئی ءِ نام گینتی و ایران ءِ تہا اشرفی بوتگ کہ چہ درستاں پیسر ماں 11می ہجرائیں کرن ءَ ایران ءِ آبادگیں بادشاہ اشرف شاہ ءَ وتی نام ءِ سرا رواج داتگ ات۔ رند ءَ رضا شاہ ءِ بادشاہی ءَ آئی ءِ نام مٹینگ و پہلوی ایر کنگ بوت و انوں آئی ءَ بہار آزادی گوشنت۔ گوں اشرفی و ملکی روگنا سوگند ورگ و سوگند دئیگ ءِ پیم و رہبند ہم حقیقت ءَ ہما وڑا انت کہ گوں مندریک و بلوچی روگنا سوگند ءِ ورگ و دئیگ انت۔ بزاں کرش اشرفی و گرم و لہڑیں ملکی روگن ءِ درپ یا تاس ءِ تہا کہ زمین ءِ سرا ایر انت، دور دنت و تہمت جتگیں مردم ءَ پرماینت کہ اشرفی ءَ گوں وتی دست ءِ نہ پوشتگیں لنککاں چہ گرمیں روگن ءِ درپ ءَ بکشیت و در بکنت۔ اگاں آ مردم میاریگ مہ بیت، آئی ءَ ہچ نہ بیت، بلے اگاں آئی ءِ سرا جتگیں تہمت راست انت، گڑا آئی ءِ ہما دست ءِ پنچ و موردانگانی گوشت و پوست انچوش سچنت کہ لڈ لڈ و موش موش بنت۔ سرشون، مہتاک بلوچی لبزانک، ستمبر 2004۔ History maker Balochi, history maker Balochi, history maker Balochi.